آخری ڳل چا سݨاواں تاکہ بانی راضی تھی ونڄن۔ نبی شاہ مرحوم آہدا رہندا، ابا تساں روندے ہو تݙے تے، اساں ونڄ روندوں اݙے تے۔ اوویں نہ بݨ ونڄے تھوڑا جیہا۔ خیر، میݙا گھر ہے، میں او جئیں زمانے کنے آیاں، اللہ اوندی زندگی کرے، او میݙی عزت احترام کریندے، خوش آمد نہیں حق آہدے۔ او کوئی ٻی ڳالھ آکھے ہا، میں اونویں آکھاں ہا۔ لیکن میں ایں واسطے کݙاہیں کوئی تݙ وݙ آلی ڳالھ نہیں، او آہدن میں آ وینداں۔ خدا راضی تھیوی۔ او آکھے او کیڑھا قید خانہ ہے جیندے اچ قیدی بند ہے؟ میݙے آقا فرمائے، وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ سݨدے پئے ہو؟ او یونس بن متی دا واقعہ ہے۔ قوم اچ تبلیغ کیتی ہس، قوم ڳل منی نہ ہئی۔ ہک اوندی دھی جیڑھا ہے امت اچ عالم ہا، ہک زاہد ہا۔ عالم آہدا ہا، انہیں کوں مہلت ݙے، وسیع القلب ہا۔ جیڑھا زاہد آہدا ہا، انہیں تے بددعا کر، اے برباد تھیون، اے بندے دے پتر ہی نہیں۔ یونس دعا منگی، اللہ انہیں تے عذاب بھیج۔ اللہ پہاڑ بھیج تاں ݙتا، لیکن عذاب آیا نہ جو انہیں توبہ کیتی۔ یونس ناراض تھی کے ٹر پئے۔ جیلے دریا دے کنارے آئے، وت آخری ٻیڑے والا بندہ آخری بندے دی انتظار کریندے۔ جیلے ݙٹھس نا یونس کوں، آہدے، عبد خدا تعال إلي۔ نبی قدم چاتن، قریب آئے، ٻیڑی اچ ٻہائے، چند قدم ٻیڑی ٹری اے، ٻیڑی کوں چکر آئے، اوں آکھے کوئی مالک دا نافرمان ٻیٹھے؟ یونس آہدے، میں ہاں۔ اوں آکھے، نہیں نہیں، تیݙی پیشانی سوہݨی، تیݙا چہرہ نور، کرا پائے نے یونس تیݙا، وت پائے نے یونس تیݙا، تریجھی دفعہ پائے نے یونس تیݙا۔ پچھے اوں آکھے، مہربانی کر، وت توں کلھا ونڄ، یکے نہ ٻݙن۔ یونس تیاری کیتی ہے، اڳوں مچھلی کوں آرڈر ملے، میݙی امانت اندی پئی ہے، گھن گھن، ہضم نہ کریں، میں ولا گھن۔ ہاں، میں الہ آباد پڑھنا ہا، میں کنے پہلے حافظ پڑھیا۔ زمرد، اوں آکھیا، یونس بن متی کوں ملی مچھی کھا ڳئی ہئی۔ قوم دے بندے ٻیٹھن لڳے، لے جاہلا، ملی مچھی تاں حرام ہے۔ او شودا لے آیا۔ ہݨ تیݙا وارا ہے۔ میں کیہا ہݨ میکوں بے عزتا کرݨا ہے۔ میں ڳیا، میں کیہا صلوات پڑھو۔ میں کیہا صلوات پچھے، پہلے جواب ݙے۔ میں کیہا سبحان اللہ، رن پاجے پولی دی طلاق کرے وے شیر شاہ۔ پڑھیا ہوں، جواب میں ݙیواں۔ میں کیہا اے ݙسو ہاں، اے یونس بن متی کوں جیڑھی مچھلی کھادا، او کیڑھی ہے؟ یعنی او آہدا ملی ہئی۔ میں کیہا تہاکوں پتہ ہے ملی مچھی حرام کݙاں تھئی ہے؟ پتہ میݙے پیو کوں ہی کائنا ہا۔ انہاں کیہا پتہ کائنی۔ میں کیہا نبی کوں کھادے تاں حرام تھئی ڳئے۔ انہاں کیہا نعرہ حیدری ہے، علم ہے۔ اے تے ہک ہوندا پیا۔ کریسوں یا اللہ، اللہ تو۔ سݨدا پئی۔ بس رکھ توں روزے، پڑھ تراویاں، کر کھڑی آبادیاں۔ رب آہدے ہݨ تیݙیاں ہن جہنم توں آزادیاں۔ بابا چوکھا ٹائم پڑھ ڳیوں، بلا مریسن میکوں۔ ہیں؟ ہاں، 35 منٹ پڑھی تے 15 منٹ ہی ہوسن یار، تساں چنڳے وقت وقت دے ہو۔ سارا نہیں میں پڑھنے۔ چلو 40 چا کریں، 10، 15 منٹ مصائب جب جملہ آکھ مک۔ میݙے بعد آغا صاحب پڑھسن، او بھی انہیں دے مہربان ہن تو او انہیں دا مرید ہے۔ سارے مہربان ہن، میں اے چاہندا جو سارے ہی پڑھ گھنن۔ اوں اڳے دفعہ میں بندے تھوڑے سݙن، میں کیہا ڈھیر سݙوئی، امام حسین کائنی آکھیا، تھوڑے پڑھائیں پڑھی ویندن۔ پچھے لٹیندن کھڑے ذاکر۔ او توں نہ پیا لٹی، تھوڑے جا پڑھا، آخر میں کیہا ڈھیر ݙتے نہیں، ہݨ ہجرت کیتی ودی۔ ٻاہروں لڳا پئے۔ اے ہݨ میں کیہا، مگر تھوڑے ݙیویں ہتھ نہ رلے آوا۔ اپݨا کم اوہو کیتا جیڑھا پھٻدا ہوئے۔ میکوں آہدن توں جلسہ نہیں کرویندا، میں کیہا میں ݙو بندے سݙیندا، پیسے ݙیندا۔ منت کہیں دی کائنی۔ اتھاں ونڄو، میں ٻاہر اٹھی نہیں سڳدا، ڈھائی ڈھائی گھنٹے میں ٻیٹھا رہاں۔ او اپݨی مرضی تے اٹھالن، پڑھاون نہ پڑھاون، جان چھٹی۔ جے گھنݨ جائز ہے تے ݙیوݨ وی جائز ہے۔